كتوتو تعبي يا مال نوت سميو باهي تورناي يلا يا تجن هرد يوتو توكسي ديدناي هرد يوتوس كالي تبابارو هرد يوتوس Tovan, no, I love that it's Tovan. I took the Nola Shio, I told you in Hawaiian. I be a mal, who's so heavy singing. Yellaga tagging, who'd the yotos? Tuxi did in a egg, who'd the yotos? A calicabaro, who'd the yotos? Halo. Halo. Hani yuur walaal. Ma fiican la saaxaa? Aad doonaa fiican. Masha Allah walaal fiican. Walaal haddan shaqadii ka imido. Yaa walaal. Haddan shaqadii ka soo baxay mudda. Haye. Marka walaal inaan ku imadaan rabay. Haye. Marka walaal seenu kulmi kara? Insha Allah kulmina laakiin waxa isku dayay inaan mudda maad xafada. Xafada. Ha. ayo la way xafadan kugu imanaya markaas ayaan sheekaysanayna si fiican aan wada hadlayna insha Allah ayo la khair ban ku rajaynayaa aqli tamaman ka tocho tahabi amal not smeyo bahay turnay yan laga tagin hordayo to Sididinaye, hurdayo tos, kalay tababaro, hurdayo tos. saacadan waxa soo dhaqan jiray kulli waxa weeyaan kulankii maalinkii aad ilmaha yar waday aad soo gashay ya islaam markii aan saa ku arkay ya waxba iska kii bedelay sax marka walaal aragtidii ayuu wax iska kii bedelay marka intii ka dambeysay dhan waan mashquulsanaa waxdi ma jiro walaal mi walaal waxdi ma jiro laa waxdi jiro sax kulli jacayl ku isha bulkteedu ka bilowdaa leen monaal wuxuu ku soo galay in aad waxba iska bedelin ba lagayba hal shakhsi oo mar aad aragtay in aad dhammaan dareenkaaga iyo qalbigaaga oo dhan u noqoto yaa laga yaabaa marka waan waxdi jiro yaa labana meel uu isku darataa waa marka walaal arintaas ayaan jeclaaday inaan ku sheego sax aan kuugu imaado sax walaal maxaad ma fikirkaaga bal wixii aad ka qabto waad ii sheegi kartaa walaal waa arin fiican se laakiin waan ka soo fikirayaa markaan ka soo fikiri kadib uma jawaab ku siin karaa insha Allah xagga shaqadii ayaan gaadhaya marka maadaam waqtigu gaaban yahay ayaan soo xisaabinayaa shaqadii iyo wixii meheradii sax oo meeshu aad u shaqo badan tahay marka inta soo xisaabiyo miyaan kulliyadii maalinkaad ilmaha yari keentay ilaa maanta de sidii aad ula joogaan korba soo xusuusanayn sax oo aan wajigaagii aragtidii aan arkay
يا مركزتا يا قلبي يكسر العيسى مركا ولا تحسن سكوبني وابن حسن تاي أبنا يا قوم أنا قوم هذا مش قديم قاري يا ولد أيوة ولا أيوة ولا ابن حسن هلا ها ماري وحاجة تتكسوية وكفالية اوكي صودا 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 سلام عليك السلام الحمد لله ولا في اي حن كعبنا شركة دينو آمن waxaan dhabay dad bilaadameen oo gudarada ka soo kaxaysanno marka waxaan u baahnaa shirkad ka caawiya maalna ay u darto gabadha waa si fiican laakiin wali ardaydina ma soo bixin dadkan toobarnay way wada shaqeeyaan wax wada shaqeeyaan hal qof oo ana shaqeyn ma jiro kuwi kalaan hadda xareenina wali noo ma soo bixin marka waqti dhow way soo qaljibinayaan saadu soo qaljibiyaan baad naga helaysan laakiin hadda wax shaqaalo oo xafiiska joogan ku dir karna ma jiro marka waxaan sameynaa insha Allah waad naga soo wardooni saadu suuqan jibiyan waxaad noqonaysaa in dadka ugu horeeyeen ku darno laakiin hadda way noo xarisiin toobar bay ku jiraan walaal hani ah xali iyo walaal suma fiicni insha Allah aad ban fiicni sumaan aksanin xaaladaad korna alxamdulillaah aad taa boqorkii boqodana annagu wanaagsanahay walaal fiicni walaal hani xali tii arrin ba meel noo tagnid arrin waa annagi is aragnay waa adigii aan ku soo bandhigtay wixii qalbigay ku jira dhan iyo caloosheeda aan ku sheegtay marka waa adigii waan ka soo fikirayaa ilaa maalinkii aad tiri waan ka soo fikirayaa ilaa maalinka maanta anigii walwal baa yaa ila soo dirsay sababtoo ah maxay ku odhan doontaa ma arrintaa ma rabo odhan maxay ee maskaxdeedu ku buuqsan tahay marka waan sugi lahaa kulankeena marka arrintaas ayaan maanta inaad دي وحي أدنى فكر أد سوق عادتي صح أدي سوق بندكتو أيام كوبي مد أنا رجيني يا فرحات مركا أرنتا سان كولا سعدي ولا الواسي ونكسن أنا قلنا أرنتا متقانا يا وانك سوق فكري متقانا يا وحنا لوك سوق فكري سان لوك سوق فكري معنا حديد كي ربتينا سمينا ولا بدينا وضع قادنا معنا هو كاو كلاذي وانا ربعينا متقانا حديد سمينا قالي بانك هيرال صح ولا هني قلت اد كرشل دربات هي دي ما انت اد بدي فرحسي بقولك يبا بقول بدي فرحسي انت قف بلان من فرح لها انت سيدي اوو بني بان اوو فرح يا رجال تري ولا وحن رجينينا ان ان دد سكوار نقنو يا او ان ابيت كود دباتي يو تشوش يو حتون مسو كل دحكل نولف في عنا كل نولاد ماذا أركتي تد جعلك يسوق قبان تصالح النقطة تدك كلا وتدك أكو شكستان يعني أنا رجيني يا ساس نسكوب نهي إن شاء الله ولا لا ولا الحين ساس هذا بهني تي ما أنت لقى بلاو صح تد إسكو قلبي يا إسكو موقفة إسكو تالي يتصالح أيان هاي بركة إيجنا شقدي أيان كوسي تبيع ساعد والبنا وحان هان الناتد وذي تشوله أنا تليفون كوي تشوله أما هدي عن فراقه هلا شقده أنا وكو أنا وكوي مني مركا تد سكور حيا وسكن بس سكن سكور حيا إن شاء الله أيان ساعد الله قبل لا Thank you.
kugu simo nasiibku dagaansho fog bay rabta niyadda qoys lagu dhisiyo bulgacayl naxariis iyo noloshu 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 daacad bay rabta هاني ولا سوف فعلنا ولا فعلنا ما شاء الله حافظ ذكر ولا في عيش قد يكر أدي سوف فعلنا ولا في عيش سوف فعلنا بكل سعد هاي إنا كوي ما طمن شلستون هدية دلنا أنا كوي صوت قدين برطة هدية دلنا قدين ولا المحصلة صار بتبسم الله دب لما السوق صير مريو يا ما كان السوق مريو ما كلش على ذي ما استبت ولا غل waatan waatu yar tuka wiin baad yaad qalanta waad maasanta وجعل كره دحكه صح مركا انت دي واخ كلينا كره دحق لله ان ان ارنتنا دميسنو صح ايان اد وجعلست لما اهم تقانين ابا شقده عندنا لا دوم ملتي مجرى واساس انه يري لما هو اي قبك جيران اوغيا باي سو سوس ان سوغور سنو وكو كان ان دميسن ها وصح ولا المحمين سكور سنو صح يعني بدل ما سوود سعني صح متقانا مرادلكي سنين كان لي نوغه باهيه تعال سوودني لكن وحا كفي عن ربا ولا لا نغه وسان ربا ان معناها حافظيده تيمادو او حافظيده ايغا سودونتو او ده معناها شرف لي انت ديغا سودونتاد حافظيه يا ابا تيمادو صح مركا وحا رجيني ان شاء الله ان وحكست هاغاغان لكن قرسودي انت نغدي سيده انغنا فكر كان قبو معناها حافظه تيمادو او ابا هي او تيمادو او متقانا ساعد الشرف لا تحافظ ديجا صدمت أنا أرجع سفن سوتشين لا ولا صح و وسفي عم بنو فهمي مركا دي سويدين تورت الساس يكفي عند موت مركا دي شق شقذا إيوه أرنتن حوا حلو يا بدي أبو ديجا ساعد أذو موديس يا صور كات هذا نسيه إنه يسوي لفتي سوكا أغلب الدنيا هلا جيها باو أو وشقذا روحة شقي سنة يا أوفي عن توارنو نينا شقيس شا معبال لو قفكه شقيستا اي دي كيس شقيستا يا قدام تقناي نين كارتي لويا لكن معناها حكون شيغيا انو دي ابهي وحوان كبقيا انو دي معناها بديدو ان بو كفانه دي معناها دي ولتي ما جرا اساسا جعل هدان العلم كو جعل وانا كربا صح لكن دي معناها والدكي دلي ويا انو ديدو يا واي دي ابهي انا اوك وصح ولا حتى ما سنتهي دي ايكو حان ان ان arintaas dib ugu arkay nimba sax tii lacagna waan hayaa wadadii loo marjiray fadhigii iyo waxaasna ya waan mar karaa oo maanta alxamdulillah sax de shaqadii iyo waxa banaas uu kala socdaa marka de shaqana inaan isku diidin baan u maleen ya aadana qulqo waan taa adu waan baad ku sheegtay oo de way jiraan dad shaqada yasa ya oo meel gaaban inta wax ka eegan تمشري وما شقة لكن وشقة وشقة وارن تاح حق أبو يده هكول وين صح مرن هكول وين أضيال يسدي لقن كأها يسدي أول شرف بنيك أيام أصدقنا أضيال شنو صدريه وارن فرد عادي ين ين أصدير جروبنا دم راه ورا المعنى إن شاء الله حكست ويا جا جيان هذه قلنا سأل سكدي معنا إن تمعت حافظه أضع بده كلن تان بس يوفي عن والد الله لك كل مو أيام الله كل مياه صح ولا مكان واحد بينك محمانية إن شاء الله سيد يوفي عن بين نقطة فرحة بنكون نغانينا أبنا إنه إن رفعة أيام رجينا صح يا تعب بالنود عقل وفوق قوائم وعاب إلى قلب جيزة وسيد في خير كتير وحفي عن بين لك رجينا إن شاء الله إذا وحفي عن بقلب لك الشدة وارن مكان ولا أساس سكوبنا صح ولا حتى نحن إنما دي سكرة إيش قدي صح أيام يرجعية صح مركا أرنتس يعني ما تبغون يساقو فرحة كتير يعني صح هاي هاي ولا ما مركا ولا أساس سكوبنا هاي ولا هاي يا كاسح يمكن Thank you.
شقدي كور هذا شقدي هذا الساسي وكل سعته هي كنت نبى كشقي هي وحباس أو كل سعته هي كبر رب الله سنة يا يقول على يعني يقوه رين الله ديا بس ليش كي سيجري كله ما شاء الله مرك أنت حتى قبلنا كشقي وما شاء الله وكل سعته مرك هذا الشقوق ساسويا كنت نبى كشقي ها قرين وانت سعي ما شاء الله ومستريم أنا ويا شقدا أنت بدل كرمير ما كاي ها وان دحجوا قال مع الكاشير بيلاده وقارو عير حسابتهم على يكينهم ورواد ما شقهم في عمها قبصتين كده ما قال شقه أدب في عنتها وياي أروه ها مركات يا رايد ها إتسامبوسك سميني سي ها أيان هو يلا كوري كاسي بالكل كوشين يتوان قارو وابن له قام بانك ها شر يتوان مركو قارو بس كفر في الحلاو ما ترى وادي كان رئيس كان نقطة ها رئيس لا وادي كان نقطة بجرا ما شاء الله واتمتري اوو عن سرابي ما شاء الله ملك الله لقمان جرتو هي مركا ادر ارين يربان كوغو يمد هي ارنتاس او اه يا وليد بدل جرتي واي دو سدان ما دام هو حنتي قوان هيا واي شقدينا وكلا سوتا لا سدا ان ان خير سمي غورنا لو غتغدا لا كان ادر واخا واي دينت واي امانيسا غور كان لو غتغدغو سنت واي امانيسا وا بسنا لي صح وا سنه ها اي اسراقد ويسي كردون قبل بالو اسراقتيت قبل بنادر سبرني هي قبل هي في عن هي وايو وين حسين وقبل دي ريقرا حسين فرح ها كان دريس قال له ريقرا ها فرحت ايدم بابا تبيده اي اي ايدم بابا تبيده وانا كاس يعني حسين لي هي قبل نو قبل اد في عن هي ما شاء الله قبل انتي وناق ليداي ما شاء الله اي وناق سنت ما شاء الله marka meesho ma nusku barno gabadhi waan mushiin waay waan dhamaysan haye kulkii hore waxaan damcay haye igoo labadeena haye ina kulkii hore meerxad iyo waxaan tar may cib cib wiye
انت كريت امي ترون انا ما انا كبودني حي ام ما كودونا سيد كبودي با ها حقه ها واه وانا يحيى خو حنا دغيلا كا قما وانو تاينا حسين زنفارا ها وانا هر قرع وانا نسي حن وين ارض في عام مركا وان كلا غورسنا لدي ارنت سنين غوس دغدغه امسا قبل دوت بين لاي قبل ها هي ها هي واي هذا ارنت سنة يرسل موسى ها وان الله الله يسغا هي او من راعي هي ارنت ما شاء الله هي الله بركي هي لا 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 ولكن يقولون سلام على النبي معك سلام الحمد لله حجر المريو حافظ وفرن مرحبا بكم صلى الله عليه وسلم صحيح الله وين شاكي سوين كل الرجال ما الله حسنا يا الله قبل يفهمها ما هلا لي صح ما شاء الله ما شاء الله ما شاء الله شكو تكتري ويعي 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 الحمد لله ما شاء الله ويعي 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 كان ها جمعتي هذا وبقل جيب بكل وياه ما شاء الله ما انتقل جيب انت الودية هدو قال لي ده ما شاء الله وراح هذا ساسي في عنتي هبا يالك في عنتي الحمد لله هبا ما شاء الله هي هبا ما شاء الله هي كعين قديني قديني بنادي على هاي كعين قديني السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ها. ولا بني. في عندي. ها. طيب. إيه فريستا. بسم الله. وحنو سعرني أجل كيانو بلانسانين. هاي. قبل لا دي وحنو سعرني ند نسيسو. وحنو دوني علي ياري. أنا دير واحي أنا بو. علي يروح هذا ديره طال يروح ها واريه ولاكسن وياه وارين لقنا ها وارين ديني ها وسوترين ها علي يروح هذا محوك شقية علي يري محوك شقية واتي ما ترى إن وانن محو هاي تما ترى علي يري محوك شقية ما كويدي وانن تما ترى يا ذر بالمدى حيقد ما تبى الله يقدر يقول يالله ما تبى ترى هذا زوجي تيستي. هلا هم سديت وين أنا والله هذا. ده هذا ما تبى ترى هذا زوجي تيستي. ما تبى الله يك ترى يجو يهلا. ما عاد عليك أقل خيكم مرك تبى ترى هكيا ناي. أنا روح أجلس. أنا قلت ما كوجمان نالي مني. إن كان قبر دادي إن نسيسان كوجون نمت. نكروا أن نسكوف فلان. هذا أقل كلا كتير تاي. نكروا أن نسكوف فلان أقل له. كنت أقف باو شقيسا. وأن المال قبيرو بنك العاجي وتعلو. وكوف ليا إن أنت. يا روت هذا ما دي لا يسيو ها وريا عاش عبد الله ها
ونكو أما مليونير ها هذا ما القبين ها هذا ولا عقب بنك هاو تالي تما ما تشر أمس ما تشره واه تما تشره ده بلا عذر واحد إلى يمن يصير ده واه شقه شقم حياة الله واه حياة وكو تاجري كل تقف باو شقة إسا والماري قال لي غير قرعة ورير قصحة ورير قلولة ورير ما يقال قذاني قال إلى يمن يسمان ثنا تما تشره قبل داديسي وانو بيا واحد إلى يمن يصير ده وانو بيا ناي ورياه ها ورير كم هذا إنه هذا ميت ما كوش يا كان ها وحويان وح كلات سوق هذا تاعي. إيه. ما هني دين ما قولنا يا هذا الوحي السنة قبل ليوان دين ديدي سدانا إنه جو كلا كهيا. وحمان تاب نور ربتوه ما قبل ما نخوض سوق دون نوال دين ديدي بعد لا يضاعه. قبل ليك ده تمشي رسيل ما هي دين الديدي إضافة. وركده. هذا وح كلا يقرب. وركده. أنا جو عادي قرن يسوع. إنه كنا على ده روحي. وقبل لي دين ديدي إضافة تمشي رك قبل ليك ده سيل ما هي. هذا إذا وح كلا يقرب. وعكلين كارم رمحية ورنكعية النكعية وعكلين كارم نواب النكعية إنه مرش ها ووكب كوت هذا ولقى يا الله واحد نكاسي لي بجمارك تي تما ترى كم داتسي ونلقى وين واحد كانوا تيجي ربا بقى تبودي ده بقى على لا وحس أنا أقارن نكم أتما كشرتها مع ميل هذا الله تريحتها هل مالين كوي يا نصبي ما ندويت لعبت من شاف كي كوي ونهي قناة تماها كتر تام عميل بانوي بلاي يقول لك هك هذا كل دقائق مس أدون كني كوي حسناوي هذا يقري أنا حتى لماذا شيكتين مرجع الصادق إسكا مسلم يا وان يا ونحن نيجي ما بصادق لين سال محي يا من كتري ورنيك وين نسوكي تما شر نبى حسني ما كنت أصي حسني هذا يربان وهاي لوي بلاها بقصت والله ما أنت لكن بقى وجد بقى قمت هذا ود بالسي فرحة صاحب هاي فرحش قدي صاحب قدي لا تكلم فكرة ولا لا ينوف هنا وداعي ولا لا تي شم ولا قدي مد سليد إيه كرسوم جدار كي نينك عن كسوق حس أسبوع إيه وده سليد كدكته أيه ورا المنتدى إيه سميني سليد جدار كان عن كسوق حس أنت ره أسبوع إيه سليد مبى المنتدى ده اسمه والله هين بقبل شقالة كرنا اسم حتى بقبل شقالة ما تخرناته هي شقالة قبل سكنا هي أقوم بكدوجن شهادة حسيتها أقف وحبرت ها شهادة حسيتها سمعت قرن ولي بوحك على ده روحت كهليسة أي نوع وحول بتكهليسة واحد كيلي كوفيرك واحد كيلي درا والنمو هذا ربت قف قاري قوار هذا ربت قف كوي إلى اللي حافظ أو وش معنى يا واحد كستة كيلي هو شركة مركع شركة هذا هو نحاس وقلت أنت هبة هرت الجدار وامع اللي جب حي ما الجدار يجي واحد صاحبنا إيش وشرته هاي هذا الجدار كان أي هرف في الفريسين شريف حتى واحد ويد هذا دب وقول نقول إنه وايد وايد لما يصير ما شرته هذا شركة التعبية مال باليرة يا وشركة دادي أنا كيس عم تدي ده شركة تلاف عن كذي ما هيسا وانكو هيا قلبت ده بنتجي بس هذا الآن ودتك وح اللي واحد بحر طيب صح كذي رئيس شكتها يا كل هرئيس أنا وياما ناقة وحاس قدرك وياما يقول تنفيس تعب يا مال ما أنت كو لا بلعبه من أنا لحريرة قبادي وردي معنون قبادي ما يقول صاحب ديانو يا قوم بابا يقول صاحب قريبة أنا وين أتقلبت إجيسة شركة تعب يمال لبان كسوق حيسنبا قبلنا عن تونا وكلا كريسان ربع لبا لبان كدي جناية صح والله ما تيجي كري صح قضية أرتق قضية أنا كراعي هذا أنا كراعي به أوه يا فيلسن أي فيلسن كلا أي معن كورا مرق أي هلك سادي كم سافر هلك رمي سادي هلك مسافر فرسوا يا قضية قضية قضية
روي ما قديسي هاي ما انت ما قديسي سيدا من بابا يسا عمت هذي وحمو عني سيدا هاي هاي مو سعطة هاي ما هاي محاكو هالاي هاي عدو تنقو شيء مو قديسي مو حدي باتش لا مو حدي لا مجانا عدو تكو شوي هاي هاي قدي قدي هاي ما انت قدي مو سعطة هاي هاي قدي اسكو طيب الله حمو قرنا يوحب دعاية انا كو شوي عدو تنقو صاحب صاحب بريس كان يعيش شبيه صاحب ما عاد شبيه هذه هدين تجي هدا الشركة التعبية مال تجينا هدين تجي الله باتر سما الله بره بره السلام عليكم ورحمة الله وبركاته. عرفت دي مجال دي أرلي يا ويا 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 مقالدة ولا مين وضع فيعني؟ مقالدة وهو وضع فيعناتين بس ماشي. أروح على المقالدة. ما هي وكفي عنها مقالدة ماشي اسكت هيو. أروح كير كرئيس. أوه كير كرئيس أوه كير كرئيس. آه. ما لي ما هو كدون دوني. ودي دون دوني. وحن كدون دوني. سهرة يسوي ترتي. إيه كان هدي على يلا تير دون تا. وحن كدوني. أنا كبر دادي. هو يدي سنو. فرصة تسي. كم هو هذا اللي نحال كانه. دينا دينا بالله يا ربا. بلليو قبل إذا ماذا يبغى ديسني يا مساعد خلي قبلنا أنا كأكو ديسني دويل بانو ربع دويل بانو ربع ما يعرف يعني وهل قصا والله يقول له فتيا وعند سيرو أكيد يا بني كاوي ناي كدني شري سيدي أبو هذا قبلنا هذا ربع ما يا بلن بانكو يميت بلن بانكو يميت وعرفه ناكسل واسدا ما فهمت وأنا سيدو لك أنا هانشري يقول جد به هانشري واسدا أريد هانشري خميسته قال لك هتم به يا قري جايك اي نوع هذا بعد العصر صلاه ظهر كل صوت كان قري اسول لي بعد مرحبا ما دبي يذكر هذا ما واحد ما يتقري يتقري لك ساس اي لغه ليس ايه يا ايه ايه سلام عليك اي لغه ليس مرحبا مرحبا ايه مرحبا يا قلت يسلف على ديار البرلمان دوا سينته مدحيد وحو كم ان قبا دنا وين وسدا وانا سرعينا وروح له وليكم أرناسين ما هو ما سينت ما ذي عيدي سياسان سكوب وليكم تجيب الصعدة وليه ده لو نسيك سادان هو إلى ذا كم تجعل شو تشيني ذي وياي يا وياي واصل أيه ده وياي أيه إسكت سيسع تلفنا دير دير سنة يه ولي الله هذا اللي يه خير الله خليك الله خير خليك سياسه كوغنيميت كولنا سكن وقبلنا ديغر تاع المقبله وين بام سوا قبل ديار وقبلده وين قبلده وين بعدا قالينو هاي لبا قبلوده ولالا ان تا وينو لا دونه او لا بخيه تا وين بغارم قبلده ان ديسيه فرحان علي نور بيو دوني سان سوما ها فرحان علي نور مخو كشقيا اغير حتى ما شقيا انا كو شقي حتى ما شقيو لكن شقوين بن سجيا حلوين بن سجيا هذا تكله قبضة وان تكن كرا وايا نرى قرعة عن هذه ماشان تجاوب حفيز كان تجاوب العقبة يتعلق ماشان تجاوب الله وايا نكرى قرعة ولا يا العقبة ليسينا يا نالك استوى يتعلق العق قبضة انت عند عفان ولي بديري هلا ما عليك است خير واحد لقول دك كرا بيلكي واحد كبلن بن ما عليك است هلا أنا بلا شقاء. المغلي سازوما. سفيا سفيا. قبل نبيل كذي.
iyo gurigeyntedii iyo hawsheedii xaggee farxaan oo rabtaa adigoo bal su-aasha soo gaabinaya meesha aad ka keentay mar haddaadan adigu hadda shaqaynin anigu gabadhaas reer qurac ahaan baan ahaba ku biili nin reer qurac ahaanahay nin la wada yaqaanaanahay lacag waan helaa kun aan wax soo wada baranay oo reer quraca dhexdiisa ahaa shaqaysa kuwaas ayaa diyaar ula aha wax walba anigu shaqay xitaa shaqooyin fiican oo kuuskuusan way igu qoreen waan diiday waa salugay macnaha waxaan leahay shaqo quman halba hal mar ayaa shaqo weyn ku boodahaya waa nin hami wanaagsan ninku hadduu hamigiisu hami culus yahayn hankiisu mar hadduuna yarayn wax badan baa lagu aamini karaa hawshaanu sida ugu soo bixi kara say la tahay marka inaynu da gabadhaysiina ila quman ninkan nin han yarna maaha waanatee ninaynu garanayno oo reer qurac qansaxa oo waxwey reer galoola wax weyaan guleedu gabadhi waanu idin siinay maadaama uu ninkani nin reer qurac yahay oo reer qansax yahay oo wax weyaan reer galool yahay hankiisuna uu nin han weyn yahay waan jeclaa wiilka hanka weyn weligaa hankaaguna han ducfiya noqdo maaha gabadhii waan idin siiyey sida dhaqanku ahaa jiray guuriyo wixii oo waa isugu kii raacay waa wiil baarwiil baarriya weeyaan waanu idin siinay marka xilli allaaliyo xilligii aad rabtaan meherka ma raacina gabadhii siin iyo meherkii waan isugu keen daray saad noo sharafteen allah idin sar aamiin iyagana isku barakoob allah kadhigo han wen yahay hankiisa weyn allah u raaco ama god ha kaaga jirto haddii ay guri kaaga jiraysaan guri aad garanaysa inay kaaga jirtaa fiican reerkani waa reer aynu garanayno marka iyagaa inay inagaga jirto way fiican tahay waa ka walbahaar la'aan habeenka yar dhaxaan habeenka yar soo yar daahaan waadka habeenka la yidhi halkaasaa wax ka dhaceen intaa wadnaha ubaa qabtay haya ma fahantay markaa saasaa dee adeer fiican alxamdulilahi rabbialcaalamiin mar haddii reer aynu garan ilaa ay gashay reerkan reer qurac waa reer jira weeyaan fadhi wax la yidhaha ma jirto shantaa bilood ee kala maqnayn waan shaqaysanaya tababar baan qaatay waan shaqaystaa xaafadaydana intaan kaa garab rari way kaa raystay caruurteeda imtixaan kuma dhaado xanuun hadduu markaasan hore markaaba dhakhtarkan kula cararaa waan faa'idaystaa anu horumar baan sameeyey eega waxa weeye shirkadda tacabiya maalbaa tababarkaanasa hadda gidaar baan saaranahay waqtiba uma haya adana shaqa maxay dee dee hadalkaagaaba waqti uma hayahay soo garaacin maanaad leedahay masa bay soo garaacin
وارنيوني الله يخانه ما تبي كاغل دكتي شهابي كاغل دكتي ادونك شقه الله على التليفون على التليفون كيغه بحبدي اصل خبا دري سو قراين الو للتشيس هذا هو التليفون يجيب الدمريه روح شقا شقادا درتيد بان كوغو نعي للي واخ وي نيما واخ با غرانين باين هلي اهي واخ ما غراتي مغالدا واخ لا يلهدا مالين بان نيكا رئيس كبتي مجنحا كو دمبيه ايوم با ودلين ير با لا يلهدا مانتا هدان انو غالو انا كان لا يلهاني ورن قروح داسي هيا نيمان كاسي وا فرسمو فرسمدا انتان يابي انتان وا رئيس وقت ما جري انت زين مايو دي واحد وبا هي ما نين جاهل او واحد كلا غرانين باين هلي او دقن غرانين يا ان هلي وان نين والله انه قمناوي وان غران وايو يدا والي ودابا حكا ادرا ان ودلن كاس دي كا ما باين هذا الكيسي قف مرن بو قف مرن بو ايوا كبحي نادر وحن كو سو هلي كبر وروحد اديابتو او اتقانو ان احمد ديره بغران هاي هذا وان قرن وفعلنا هاي هي. إيه ما دام إنه إيه تنكون قوني هي. ما إني أنا وحاي لا يرفع عنا أنت واسكش قيسته عن برا حد أنا حلي كله هي. عن كدكتو هالشيء بالكور نظر هالشيء من كاسة وشوي ما إنه وشوي ما إنه وين مغلا قبل كلا يبلغني كل السيء وارم وكبر بعد التيز وارم وين مغلا تاسين كل واحد معي inaan indhihi soo shana intaan gabadhiisa la tago ya aan miirsadaan hadana waxaan sidii ka gabadhiisa waxa ku geeyba hadana waxaan sidii ayaha dambiye ubadkayga ha ayan way way gurka waa lay daraa gabadha hadaa heshiisa sharciiga islaamku oo oday uu aabaheediido hortiisa lagu meherini hasa yeeshe mar rabnaba ubadka laga yaabo inuu ka raaco hadinka inaga ilaysto marka ninka gabadhiisa mar rabno كبر كلام كوسو أركي أو قروح بدن إن أحمد ليري أو تقرني قروح جيد أنا وات قرن وات أركتي أيد بن قرن أيد بن قرن حسن كور هاي نادر أو كودوني أنو جيت فريساني هيا رانو ترى هذا مدي كم هو رمان كرن وكا ووالد كيف أعطاي ما يهدي واحد كورن ربا قروح لا كورن ربا هير با كورن ربا لوسي فكرة يو جوجي سلوسي هجاجين يو عتدي سلو هجاجين يو علمه الله أيو إلى هجاتوسي يو وكا ساسن كورن ربا قروح ده نكا ديرنا يا احمد ديرنا يا صاحبنا صح و وفكر في عن ها غبدن وان ارك هي وكا اد قروح بدن وكا يا ها قروح يا قربا وي بس سوق دري ها دي انو تلادانا مديدي كرو هي دي سي مديدي واخ انا ما كل ربا ها ما انتنا وا حافر حد نوع واخ انغه مقن ما جرت بردينا وان هيسنا انتنا وين هيسنا ما شاء الله ما شاء الله de gabadhan waxaan ka soo qaaday waxaan calaf isku lahayn wasila weeyaan wasila weeyaan yadan ilaahay meel khair qad calaf ba ka adeegi calaf ba ka adeegi ha marka adeer waa saxi ha de diyaar baan mahay wax naga dhiman waka oo dhankayga ka waxa loo baahay ma jirto ka konto qof shaqeeyaan ba tahay ee maanta aan tirale marka gabadha ha u labaynin ha ku dhaqa bas weeyaan bas weeyaan anta sabir ku sheego ku goymid sax anta sabir ku sheega dadur ma sax reer bal ah ku raba ruux baan ku raba waka ha aad baad ma san taadir hello
السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. وفي عالتاي إلى إمادي بلغوتي خير وخير نمعة الفرشو ريكو لغبنا بريئي هذه آد بلغونا كسية أنا قل وفي عنا الحمد لله رب العالمين وفي عنا بقول كيو بقول واحد جرت قبلني هذا در كويت بلصوت دورنا يا كودي قبلني هذا در كويت بلصوت دورنا يا هاي نحاج الله دردي ها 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 الحمد لله أبشر ما شاء الله أبي ها هذا لا ترى ما أمسك أنا ليس لدي حاجة أحمد ده بين حاجة أحمد ده وارو اللي هذا ولا بدي اللي هذا القعد بايم اللي لا حاجة أحمد ويجي يربك كم قرط حاجة أحمد وبن كوجي أنا ما في قاعد كلوا يمدان ها ها هيا حاج احمد هل ولا ماشي كل شو ايان كيد بالي الهي مركي هورس لك كان دونت اسغا هورتا محله الحمد لله هلا اوغو قبلك دعا يا واغي بريه شعيركو هل كاسو إلا قبتها فاضون لابتا كبت وحوك بدل إس قبتو واللابتا أنا قوة كادريرين لأه ما شاء الله الله كنت السنة أرك طيبة إيه أرك طيبة محيقة مخصة محيقة مخصة طيب باناي موحد مولين أنا نغو ها أنا إنت هذي قبتوا كو قباو سيفي عم ها أولاد أي نوية كلجي لوير كلجي مركي لوير ايات فرحت ها فرحت لبدي كل شيء هورتا يا كوي دعايسي مالنتي دوي بعد ما هي قلت ها هو يا دوبان وحكو شيق بعد قلت كبعد انا مينا وكل مين او ما هذا اي شيقيني ما حد هو يتبع سناي هو يا ابو وحن ارنغان وي ما دو ارنغاس مركا غبدن في السنه حافظ نو شقيس يعني هو يعني ابي هو يجعل والرواية نادي دستان قوداس وتعيش هاي لا مالين كنوت ما دي لا مالين كا وانجعله مركا إنا دي دستان مرة قودا ويا واي هي أبا واسيب يا عاني قبل وتعيلكم ما كريمك ويا هي سواد ولاكتين مي ولي ما ولي ما نوش هاي النب قبل له أبي أتعيش هاي وحول البهار ليلة قلتي يسنك وقلن أيام أنت هاك هو البهار نيكا كل اللي سومي قليس ويسبقني أو دول هنتي إلهي بكسي واحد يشاء بل قبلي انت تكون قطي إسسوي فهم أبا عدي عنك راح ليد الحين وحارفعنا الله الأديقة إيه قبله إلا أبو حسلم ما لكتا لكن هرتها اللي بدأ قفي إنا إسفهمان بافيع ما دولة حد الشين ما يهوي ولي من نواد ولي من نواد السماعة أنا كنت ديار بانكولان هاي وحول بديار بانكولان هاي لكن قبلينا تسوي شيء سين واللي بدي نيوس أقول عن إني أركو أدب في عند أيوة وحول بان ديار بان لنا أيوة يا أنا كول ويل يا يا أنا كسر من بس هو الويل هدي الله إدم الله يدعى وحنت اللي يدعى غاب أكول بهاري هيا بهاي قبلي هي أدو يسطها وظهر له مال وحكو صافو وحجبن نوكين هيا إذن كويس أقول أنا قبل قلت يا أبو مرك جوابت أنا إني شو دونا على شان مرك إني إذا أنا قلت يعني لهلا يعني كسر لما جوابت أنا إني سؤال ويا هيا هيا أنت عيسن تورد مرة واحدة عيسنين إلا ويلك قبلنا وهرة وهرة لا مرك إلا كياني أم بقبلنا إلا تعال كده كنت أقوله مرك هدي يدونا كأقبشو تديار بينه ولا نح ما حنا كأقرنا نحن كنا ما لكن هذا فاضي سيدا كلا بقول كي بقول بعدها هاي وحكول للي رهيا أنا إنك أنت أرسل أرجنا ويرتها
مالكي دويتي هذا قلنا شبنتي شامع هول سبول نمت أنا قال لفتيجي جو وان دريامي لفور كيس ويلك مركا تينا هوسكو جودا قشو سو ما في عناين هذا كهر في عناين أنا وبرد لفور كيس وحن نعم وحبر الشدة قفت مرك وحبرنا يا أبو فكرة حقا أم بانو قاطي بحقا ما بقو قادم بقى واصلة إمي كيس النقطي واصلة سأل لي سو دياره يهيب ديار بان والله ويقول بالنائية صح ويقول بالنائية صح برطان كاسة همي يقول يا عدي ماشي عدي كاسة همي ها هو هي صح آهي صح الله سبحانه تيكو الله بي العيد هدي إلهي معي نوكين ها إيالا أمك الشقالة هيا رساء أقول نستي محاكم أنا يتاعي ويل كي يقرسد إلا لله وإنا يا آمس بانكو حقا هانا وإيم مير يا وإيم حقا هانا وإيم مير وإيم يلا أبا هرا لحي يا درور كانوا ساسون لقون وميل روبير خرال حي او ما يكون دعي حاض ما مركا ما كا ايمان يا ما شاء الله برواقه كا ايمان واسداس وان سو سكرنا احمد وان سو سكرنا او انا مسو دوي وحبرنا قالنا من هاكتينا سو مرينا هيا هيا وانا ديار بالو تسوقنا واي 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 شنو فديان يو ها بس انهم بس انا هيا فريست كو حاج احمد ريدي ولا فعيا اي حافظي ولا مو فعيا هذا لو فعيا انكم اللي بدونتي ما شاء الله حافظي مو فعيا انت هاي مهدي ما شاء الله الله ينفعني الله ينفعني اه هذا اسمه خالد رجع اسمه خالد اه سكايبر شيخ هو شيخي اه شيخي ويقول ما يقول اه شيخ شيخ مقعد شيخ مقعد ولي اه ولي ولي يعني هو ولدي لك ولدك مقعد سكن مقعيسي شيخ عبد الرحمن عبد الرحمن شريها ولدك بيين اه برشو ناس مقعد ردنا ادرس برشو ناس انا حاجه عم بتبال ايها وعلى يرك ما شاء الله قبل اللولوي وينك قبل اللولوي انا غير كوها اه ما شاء الله بقى الخير تمادين بقى تمادين يا عادي وي واحد نقول عصب ما واحد نقول عصب ما ما هدا واحد نقول ايش وي ديسجل اه ولا ليس سيجري اه الحمد لله واحد نقول عصب ما ادرش ها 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 شقون بالو باين قالو دو درجه فلان وشقي سمي هذا دو دير شعاده بادو يقول لك صاري بكره سما لا يعلمه ولا بدا كان تقيس عروضها بلا مصاريف طبعا لكن شقون با مهمته اه شقي هو كان كنت كان وشقي يسقي كدا يسوا كورنر والله بركه الله يقول الاستاذ الله بركه لعك تاو بحدو اه شقون شرفت هذا لو مصوت ما شاء الله الله بركه الله بركه يا الله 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 يا ال
أدر أدر حبل مشغول سنتاي إنك إنك حماية فاتير ما كان تاع يا أذا قوي هذا دميد أنا ركين إنو هاي هدوه يارينا تعرفون دمنا أبو راو إنك والموال تاعي أنتو ساي صدوري بكعي ودخنا ويا ري ولي ذي بهو يا الحاج ما كان تعرفوا حاج كان وحلا يجيد ملا مرت جديد ملا عنتي أنا حاج كان كان ولي غيبة وحط دمعه عيد ململ تلا بشيء كده مثلا سنة نسمع قلنا حجك حج أحمد أبد ذي أنها كبر قلتا قلبي هذا خير الشيء هذا خير الشيء قلبي خير الشيء قلبي هذا خير الشيء قلبي هذا الكلام ساي صدوري ساي صدوري يو كعي أمبو أنتو ير مصادة أمبو كعي أمبو كعي إنه بعد ما واتكشي تاني أنا على السعودي هل كان أنتو استعجب ويا ري أنا جاي دقيسو أنا جاي دقيسو تعرف إسكوبين هلا هاي عرف كين أما هين واكل عرف مبلا خير كي واكل قرحة ده نسوي ما درك حتى قلنش قرحة دي أبي هنا أنا خاق أنا نفع أبو يلاه أنا كوا قال أبي أنت أنا نفع أدويرنا بس وإحنا الملك كرامة شنو نينكا أتقبل السيني سو تيت قرن إسا هو ويلير ويلو داير واللي كنك تبغى ترى هاي أنا لو قبل لو سو ديدي ميونا هين وح كان المدير هذا غير سو ما تما ترى أنا ميانا سوبر أم تيلا سوبر مين أنت مجرى؟ وين رنتي؟ تو كسب حي ما إحنا دماغ حي؟ نجار هليبلي شكلة تعب يا مال وهي أنا سوبر تمينين وين راح كلامي يرسل؟ ما يا ما أنت هسا نو جيرسي؟ ما أنت هسا نو جيرسي؟ أو جبر كلامني كهيا؟ أو تقرنا يسي ويل كوا تقرنا يسي؟ سيرنا لو قرنين؟ أو أنا شكلة هسا سوبر أتى؟ أنا سوبر تبا تمجرى؟ هليبلي وصار نجار أم با؟ ما أنت هم بقولين على سكوا شيء؟ سوينك واحد كلام ما ينال كلامي يرسل موزي؟ واحد موزي؟ أنا دروين. والله حرفة ضي ضمير. يا تشوفت تعبي ما لصبرتي. ويا أبو عزيز. والله واحد كلام مودي هذي ويا. والله واحد. نمرك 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 الحين نمرك. لا ما يتعس وع شقة حتى دخل كوك تمين دوشة. كبتنا شقة. شقة. طب الحين شقة واحد. برضه خلوا يمسني يعني كم. شركة تعبي ما البوي يعني. واحد وين هذا الله شقة سن مقدار هذا الله تجرب صار. أنا قاعدة فيهم كقولي أروسكي وظهر دم علي أنا قاعدة تعالى هذا دو تيدانو قايدو تيدانو سلام عليكم السلام عليكم السلام سلام عليكم السلام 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 عليكم كل سنة نروح نقول دي ما نقدر حافظ ما دي لا ما نقدر نقول وش عليه. جعل كأن الله حتى أدبه يا جعل كأو. مرك. إن حتى هواش مرك تقوم نسي أنا كل قفت ماسك جعله. أكجوا جاي وماسك جعله وانك أنا كاسو لو مرك سوين جعله. وحن الدنيا وما دام نقل نجيبه وحب شيء لما طي أنا جعل كأو يقبل شو كدبنا عن قرصة يرو. والله واسح محمد كلي. لكن أنا وحلي أنا هادو كتيرين وقرصوا مرة با حبا محمد هاي ناشق يستهر با ده شق أنا سو دير قرو وحلي يقول كنا أنا ما كان اسمه هاي نقرص وحلي يقول كنا ما بتشوفه با وحرب أنا ناشق يستو شق هذا مر كان لما يجو أنا نقول أيجا سو قاضي نقرص ده مو يي لكن هادو حقولون كتير ده مشرت ولا حلا ما وحلي بيجرا ما يا والله وحلي بحافتي إنه وحلي بانكلا كل ما مشرت ولا قول في عم بعده حبات برتاي حافتي نسدس الله ويداس في عم بيسو دوي سرير كين قبض ده دو كلام بيجركتها لكن ولا لو نقول شركة ضو حساب برتاي ما دام شقة يجوه الرئيس باللعبة إنه هذا شقة دي إن ندرب بقرص ده والله ولا في عينه إنه هاي أنا شركة ضو حب برتاي إن ندرب بقرص ده أنا ما في عنا مركز أدو شقة دي ده ما قبسنا وها ولا لو حكورون كذي ده أنا مشرت هذا في السوارون دارين كن أرين ودود دجما وياني المستقبل يعني كهربا الحمد لله أنا أتكسف فكرته مركز جواب ده يعني كسوية إن شاء الله فعلوا سعوني أنا كل شيء أنا تادي أنا حاج أحمد يقول كان هذا الكو هاي علي يري يري دوريني والد السي قاعد والد السي قبلها والد السي والد السي ما في أنا راعي وين بحي أنا لكن والد يدير راعي ما شاء الله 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 كفرس
سين تيدي سكبر إسحاق مهر كيدي وين رضا ما ها ها صلي على محمد حاج احمد ها يلا قوم هاي احنا والله ما تنجح معاك شو كان هذا ما ما قرضي على سبتان يا مي اي شو كان هاي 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 انت انت هاي هاي وين انت هاي هاي وين انت هذا هاي حسن وين انت وين انت الله الله يذن ودي الله يسكن خير بين سكوكنا خير خير الله يذن هاي خير بين سكوكنا هذا هو تهدير كيف بات هاي؟ إنه تهدير كيف بات ما لقوا خذنا ذي وحام كوي يدي بحاجة. إيش على نعوس نعوس تقال هذا تقال هذا تقال بدنه هذا تقال بدنه تقال تقال هذا تقال بدنه تقال هو وهي كلا نادوبس نادوبس كسوبر دون وهي كلا ما هي جابها القدرة اللي هي ده تحكي لي شو شقاو لما بعرف شقاو بيجي محلو بعدي نور ما هو شقاو أنا هذا سوبر زونه كوشة شركتنا تعبية مال. أنا كا صوبرت. أنا تمجرا صوبرت. ديفي أنا صوبرت. ما كرنا سادينا كله. أنت مستاذ مستاذ ما صوبرت. شات كان سين. والله بسين جات كي. إيه كده. وأول ما أنا صوبرت ما كان وش شقوه. خوف قاعد أدو شقاء هاي أنا تخلص ترى نجي. الحمد لله وياها. وحنا نودي رضا خلي وياها سكورتي نودي. وحاسون دافني. ولا أبغى كالي ده. أبغى كيرا. دوك جات كي يوقي قيمي وقيمي. چاک کلو اده کلو چاک کسیو حقا کسو چی ساده را حقا کئی بیو کلو گوری گا فٹی دارا اگه آبو آب ایو بحن آب گوڑ دوانو تیوی وایه وانی یارمی کلا حل لی وایه marka waxa jira nimanka guur iyo diyaar u mi inaan shaqeystan diyaar u ah waye in guur u diyaar u mi waye marka gabadhu way soo yirtaaganta oo shaqeeyo waxaan ku jiraa imika guur diyaar mi baa tiri wasa marka ay de waxaan rabaa inad aad hagaajis arangas waxa weeye hadii alla idmo oleskaas oo aanu ifulay gabadha aabaheed baan u tagi aabaheedna waa iyaqaana waxaan galay iyo waxaan gudbay iyo hantideena iyo قبضة وح يسوي ولا دوري ومستقبل يا كريم أنت اللي تونسية هي وكمل ديها مركز هدي الله إدمه حفكرين أنا قبضة أبيه دي تجاهية أنا قلص كعاطي أروق واحد يشهر كهاجي تعي سنة هيدا نيلاد وحبي يسبدل هيا بهي ها وحبي نيلاد يسبدل أنا أبيه دي تجاهية هوسا أنا يبسو وريكتي ها وياك سلاسة ديالاب هياب هاي ها فكري هياب هدا الأرياب هياب هاي ها أبهن ويقنا ويقنا يركوا على وتر تما ما قرته وحبا أدوها فكري هياب هاي وحبا فكري ها سلاسة ما بلنا هياب قصة غيرنا ها هي أنا قاطيتها ها وياك أبو